ولالم مينا يتنجو شي ونينا أرى ناشنف أرى ويناتشن ده وصل مينا يقولوا لفتن أرى ويناتشن ده وصل عند كوفيا أي نات والله شكله والله وينو توصل እግዚአብሔርን يقولوا لفتن يقولوا fuck you وينه أرى ماكو أبنجينا مبني جمرو ترى جمرو من أجابي أنا سنديسون أنا نيجي إيه مساك أنا أرجوهم من يقربين عندي يا ممينو إيه وزي ملاتو متى جانا بزيرمي أن ملات أسبلي إيه نسي نديت النملك أنا ما ولا جوم تابتاب ولا جوم تابتاب يموت ولا بعد زاريك عند بعد هوالو نجي أيبكم أنا سملت إن أنت على يتني أنا سملت أزيك بس لك قالك أبات إندسي أبات مولو بات بيسوسم وي بيسوسم بيسوسم أرى بمداني لم نتجاوزه أرى تريبلو كبارو يا تريبلو أرى تريبلو كبارو يا بيسوس أرى كبارو أرى جاكنا أرى من تفتره بيسوسم أرى بيسوسم مين أيني الناس إيو كندبي نديت ندلاچين كندبي نديت ندلاچو إيوت ياسون بتاعي يجوني ناتناغرو أنا ناتناغرو تريبل لون أمان يوم تبصص ترمي أسربين ولا تندي فينجر أسربين داون أرى بمدانة مين مين أيه ناموتة مين أيه كوي الجمرة مين كوي الجمرة قبل الجمرة كوي مين كوي أنا كوي دبلي جمر مين كوي دبلي جمر مين دبلي جمر كوي ترى مين أيه كوي الجمرة مين كوي أون جمران ديس كده بس سنيبات سامير أنا جابو أونس كده أونس كده مين أيه أونس كده أنا بس مين أونس كده بس مين أونس كده كبار جاكنا مينا أنا شنف أزيد أرسل أنا دير بلتن أنا بلتن يا بلو أنا دير أبكالي يا شكرا لك أبكالي شراري تامي جاكنا تامي أبكالي وين زيد يكينينا تامي أبادي وين أنا بجينا مبي أتماكو وين من لارجة نسري كتت أنا سلاتين كندبي سلات سيني كندبي سلاتين سانتا أنت سلاتين كندبي سلاتين كندبي ديارا كني مانتا كندبي نيوس يا غودولو متاجالو سافرس مسالك أرجع يا رسول مسالك كامي يا باتي كامي لا جوم دابزس كرين ولا جاكنا
እኔም ልላቸው ቀንደቡን ልላቸው ሶስት ሺህ እናድርገው ቀንደቡን ልላቸው እንደርሳለን 500 ሰው አለ 3000 እናድርገው በመዳደር ደርሷል ኧረ ሚናዬ ታሜ ተዘጋጁ ደርሷል ደርሶብኛል ታይሚንግ ደርሷል አልቋል ኧረ ታይሚንግ ማይ ፋሚሊ ታይሚንግ ደርሰናል መቶ ነው የቀረን ታብታብ አድርጉ መቶ ነው የቀረን ታይሚንግ መቶ ነው የቀረን ደርሰናል አሁን ግቡ 10 ሰከንድ ደርሷል ኧረ ቦምቦሊ ነው ደርሰናል ኧረ ወይኔ ጀግና ትለያላችሁ ስለምንችል ወንዳታ አፍንጬን ብቻ ያውጣው እማኩ አፍንጬን ብቻ ተንገበገብኩ ዘንድብኩ የለም ሁላችሁም ማይ ፋሚሊ ጀግና ቲምወርክ ተሜ ሚና ቴንኪው ሌሎቻችሁም ቴንኪው ደብል ታምታረጉት ቴንኪው ጀግና አንደኛ ቅጣት ኧረ ተንገበገብኩ አንደኛ ቅጣት ያው እየተንከባለልክ ተሜ ይነቀላል ከተንከባለልኩ አፍንጬ ይነቀላል አልንከባለል ቆይ እሺ እስከ ነግረህ አድርገው አፍንጫ ሊሆን ያው የመጀመሪያ ቅጣት እየተንከባለልክ ተሜና ሚና ኪንግ ናችሁ ግን እናንተ ትላለህ እሺ ሁለተኛ ትችላላችሁ ታሞግሳለህ ሁለተኛ ቅጣት ስማ እኔ ስቀጣ እሺ ብለህ ነው የምትቀጣው አገኛለሁ የኔ ጭቃሌ እየተንከባለልክ ጭቃሌ ውጣ ጭቃሌ ደብልታ ጀግና ናት አዙሪ ካሜራውን ያዥለት ተረጋጋ ወሸለ ጀግና ነን ስለምንችል አርከፍክፍ ኤው እግዚአብሔር እንጣላለን አርከፍክፍ ጀግናሽ ቲምወርክና ጀግና አርከፍክፍ አምጣ ሌላ አምጣ አርከፍክፍ ጀግናሽ ተሜ ሚና ትሪፕል ነው በሶስት ይባዛል በሶስት ነው ይባዛል ተንከባለል ያልክ ጮው በረም ተንከባለል በረም ጮው በረም ጮው ያልክ ጀግና ወንድ ነኝ ስለምንችል በረም ወንዳታ ጀግና እኔን ቅንድቤን ሲላጭስ የት ነበራችሁ ውፋ ይሁት ልብሱ እንዴት እንደተበላሸ እንዴት ደስ ይላል ፈጣሪ ሆይ እንዴት ደስ ይላል ይሁት ልብሱ እንዴት እንደተበላሸ አይ ፈጣሪ ሆይ ለዚሁ ነው ያ የነገርከኝ ነገር ሁለት ሰው Thank you, she. Tariku, yeah, thank you. Tell me about it, thank you. Triple, guys.